اسٹیجانی سرا اوشتتا، کجام وتی فورم ءَ اے گپاں جتا کہ پنجگور ساری اے وڑ نہ بوتا، آستہ آستہ مرچی آتا حالات اے وڑ ءَ سر۔ مارا گوں نیشنل پارٹی ءِ آدگہ مردماں کس ءَ ہچ اختلافات نیست، ہر یکے وتی پالیٹکس ءَ بکن، ہر یکے وتی پارٹی ءَ گوں بہ بیت، آئی ءَ کجام چینا، بلے مرچی ما گندگ ءَ ایں کہ نیشنل پارٹی ءِ جندے مردم ہمے گپا کہ من انو جنگ ءَ، آ ہم ہمے گپا جنگ ءَ ایں۔ مارا گوشگ بوتا آل پارٹیز ءِ، بلے ما گوشتا تنا ساعتے کہ نیشنل پارٹی گون ءَ، ما آل پارٹیز ءِ حصہ نہ ایں، نہ حصہ باں۔ اور ما اے مرچی اجلاس ءِ توسط ءَ من چیلنجی گوشی کہ کجام تھانے ءَ، کجام ڈی پی او ءَ، کجام ڈپٹی کمشنر ءَ کہ آ بگوشی بی این پی عوامی ءِ کجام ورکر یا بی این پی عوامی ءِ میئر یا آئی ءِ لیڈر، راجی راہشون کجام دز ءِ سفارشی کرتا، کجام ڈیتھ اسکواڈ ءِ سفارشی کرتا، کجام بھتہ مافیا ءِ آئی ءِ ہمراہ داری کرتا، ما آئی ءَ مرچی حلفا چست کنی۔ ما قسم ءَ گوشی کہ نہ ما اے وڑیں مردمے نہ ہمراہ بوتگاں، نہ اے وڑیں ہمراہ باں، نہ مئے لیڈر، نہ مئے قائد مارا اے وڑیں سوج داتا۔ آئی ءَ چین بوتا کہ کجام مردم کہ ہر دے اے دزانی ہمراہ بو، بھتہ مافیا ہمراہ بو، ڈیتھ اسکواڈ ہمراہ بو، اے کہ پنجگور ءِ حالات ءَ وڑا خراب کنگ ءَ ایں، گڑا شہ منی پارٹی ءَ پارگ ءَ، آئی پارٹی ءِ ورکر یا پارٹی ءِ ممبر نہ ایں۔ ما گوں پنجگور ءِ ہرچ کہ پارٹی ہستاں، آ کجام ٹائم ءَ کجام مسئلہ ءِ سرا امن امان نہ، کجام پنجگور ءِ مسئلہ جنجال ءِ سرا کار دنت، ما شپ ءَ کپگ آئی ہمراہ، روچ ءَ ہمراہ، آئی پروگرام ءَ کائیں اٹینڈ کنن ءَ، بلے آ پارٹی ءِ تہا اردے دزی بی، بھتہ مافیا بی، سوال پیدا نہ بی کہ ما آئی ہمراہ بہ باں۔ انچو کہ قدیر احمد بھی شمارا گوشت، قدیر احمد گوشت کہ ما شہ آل پارٹیز ہمے خاطر علیحدگی کرتا، ہمے سے چار ایجنڈے سرا۔ اور ما تئی آل پارٹیز ءِ حصہ ہمے یکیں پوائنٹ ءِ سر نہ بوتگ کہ آئی نیشنل پارٹی ہرچ گندگی کنت، پدا یک جگہ بیائے کہ ما شما مرچی جرگہ کنگا آیاں، مرچی ما میٹنگ کنگا آیاں، ما گوں دزا منندا میٹنگ پہ کناں، گوں دزا منندا اجلاس پہ کناں، گوں دزا منندا جرگہ پہ کناں، سوال پیدا نہ بیت، بی این پی عوامی دو گنڈا پالیسی پہ کنت۔ آئی ءِ گپ تچکاں یا وتی کارنر میٹنگانی تہا گوشیتے، یا وتی اسٹیج سرا گوشیتے، یا وتی سینئر سنگتانی کرا گپا جا، یا اسٹیج سرا گپ جا۔ آئی گپ ہچ صورت دو گنڈا پالیسی نہ بی، آئی کلیئر کٹ ہے، آئی لیڈر سوج داتا کہ دو گنڈا پالیسی نہ۔ ما مروچی اے اسٹیج ءِ توسط ءَ ٹوٹل پنجگور ءِ ہرچی کہ پارٹی ہستاں، ہرچی کہ ٹریڈ یونین ہستے، ہرچی کہ ہما این جی اوز ہستاں، ہرچی سول سوسائٹی ہستاں، من گوما تیوگین ہرچ ایجنڈا ءِ سرا گوما نندگ ءِ واسطہ تیار پنجگور ءِ خاطر۔ ما مختلف سنگتانی تجویز مختلف چینا آتاں۔ ما پنجگور ءِ ہمے امن امان ءِ خاطرا ڈی پی او ساری ڈی پی او بوتا، ما آئی خلاف بوتگاں۔ ادا ڈپٹی کمشنر بوتا، ڈپٹی کمشنر دفتر تہا، وتی دفتر تہا آئی خلاف پریس کانفرنس کرتا، آئی خلاف ما ریلی کشتا، آئی خلاف ما جلوس کشتا، آئی مختلفیں مردمانا چی داتا کہ بیا گوما منت، ما گوشتا نہ، تنا ساعتے کہ تو وتی ہمے کہ بھتہ مافیا ہستاں، ہمے کہ دز ہستاں، ہمے کہ ڈیتھ اسکواڈ ہستاں، ایشاں تنا ساعتے ختم نہ کنے، ما گوں تو نندگ ءِ واسطہ تیار نہیں۔ مروچی نوکیں ڈپٹی کمشنر آتا، ہمے مسئلہ جنجالاں ما آئی دیما ایر کرتگا۔ من ایز اے میئر گوں آئی ملاقات کرتا کہ پنجگور ءِ امن امان، پنجگور ءِ کہ مسئلہ جنجال ہستاں، ایشاں آئی دیما ایر کرتگا۔ بگند آئی مرچی سے چار روچ آئی مارا یقین دہانی کرتا، ما مرچی اے ٹائم نہ ما آئی تعریف کناں، نہ ما آئی خلاف گپ جناں۔ آؤکیں وقت وترا ثابت کا، آ پہ پنجگور ءِ عوام ءِ خاطر، پہ پنجگور ءِ خاطر آئی چی رزلٹ بیتے، گڑا مشوا پدا آئی بارے گپ جناں۔ اے کہ ڈی پی او ادا نشتہ، یوکا وتی آفیس گس چہ گیٹا ڈن در نہ ایت، ہما روچ کہ ڈپٹی کمشنر لوٹیت یا کجا جاگہ ءَ میٹنگ ءَ لوٹاں، آ میٹنگ ءَ روت۔ دومی تھانہ، دومی سیمی آرا ہچ چہ نیست کہ من ڈسٹرکٹ ءِ پولیس آفیسر ہوں۔ آئی ءَ یک دو مسئلہ ءِ سرا ما وفد شکل ءَ گوں ما شتگ ملتگاں، آئی وتی دستاں چو چست کرتگاں کہ من چٹ بے بس ہوں، ما ہچی کرت نہ کنی۔ گڑا آئی ءَ را ہمے گوشتا کہ تو کہ بے بس ئے، گڑا چہ پنجگور ءَ درا بلے، ہما ذمہ داریں مردمے بیت، ہما ایمانداریں مردمے بیت کہ پنجگور ءِ امن امان ءَ بحال بکنت۔ ما مرچی کہ وتی اجلاس ءِ توسط ءَ بالائے حکام ءَ اپیل کناں کہ اے ڈی پی او فوراً فوری صورت ءَ ٹرانسفر بہ بیت، یک ایمانداریں ڈی پی او بیت کہ پنجگور ءِ امن ءَ بحال بہ بیت۔ و دومی کہ ما گوشاں کہ اتحاد اتفاق ہمے مردم اسٹیج ءِ سر ءَ آئی گپ جت، من گوشی کہ آ ہم ہمے کہ من نام گرگا ہوں، تیگہ پنجگور صحیح ہے، تیگہ پارٹی صحیح ہے، ہما کہ نیشنل پارٹی ءِ جند ءِ قائدین تو ہمے گپا جنگایاں کہ اے بھتہ گرگایاں، اے دزی کنگایاں، اے سی پیک ءِ سر نشتہ بدماشی کنگایاں، گونڈا ٹیکس گرگایاں، ادا پنجگور ءِ تہا دگہ رحمان ڈکیتے جوڑ بوتا۔ گڑا ما آئرا اے اسٹیج ءِ توسط ءَ ترا گوشی، گڑا تو ہم آ کہ پارٹی ءِ تہا اے ٹیم ءَ ہست ئے، گڑا تو ہم ایشی تہا شامل ئے۔ نوکا گپ مجن، ادا دومی سیمی فورمانی تہا گپ بجن اور آئی اسٹیج ءِ سر بنند تو آئی تعریف ءَ بکن۔ اور ادا کہ سے چار سنگت ہمے دلی خواہش ات کہ اتفاق، اتحاد ءَ گوں ہم برقرار بیت، پنجگور ٹوٹل اتفاق ءِ اتحاد ءِ۔ ما گوشگ کہ ہرچی کہ پارٹی ہستاں، ما اے اجلاس ءَ ٹوٹل ہرچی کہ پارٹی ہستاں، ما اینا انوائٹ کرتا، اینا دعوت داتا۔ ما سوائے نیشنل پارٹی، ہمے یکیں چیز ءِ سرا کہ نیشنل پارٹی پنجگور ءِ امن امان ءِ خراب کنگ ءَ مستریں آئی دست مان انت۔ اور روچ رامبی سی پیک ءِ سرا وتی مردم نندارینتگ انت۔ بھتہ خوری بکن، مخلوق ءِ گاڑیاں بدز، مخلوق ءِ تیلاں خالی بکن، سر عام۔ گڑا ظاہر ہے کہ سر عام تو بھتہ بزور، تو سر عام دگہ یک وتی فورسے جوڑ بکن۔ تو سر عام مخلوق ءَ را اے پیغام ءَ دے کہ تو ور دیدا وتی بھتہ ءَ را نہ دات دیما، گڑا تئی گاڑی دزگ بو، آئی ءِ ذمہ دار تو وت ئے۔ آ ذمہ داران ءَ اے دزد کہ تو ئے، آ ذمہ دار چون بوت کن؟ تو وت ئے دزد۔ تو ما مرچی لوٹارے، من ہمے پنجگور ءِ تیوگے عوام ہمے اپیل کنی کہ یک مشت بہ بیت، ما گون ات، ما ہمراہ آں۔ کجام وڑے کہ شما صلاح مشورہ دیت، ما شمئے ہمراہی ءَ۔ مئے دفتر انچو کہ حاجی صاحب ءَ گوشت، ادا کہ ما بند کم سے کم صبح 10 بجہ بگر تا بیگاہ 4 بجہ ما نشتگاں ادا۔ میں آتا چی میں دستا آئی مسئلہ حل بوتا، ما حل کرتا، ما انگتا گوشت اے دفتر ٹوٹل پنجگور عوام ءِ گند، آ ہر ٹیمبا بیت انت، آئی مسئلہ جنجال ما وتی گوپگش کناں، آئی مسئلہ جنجال کجام کچا کہ مئے دستا حل با انشاءاللہ ما حلش کناں۔